ظاهر بوستنٚ عیسی و مریمٚ مجدلیه. ولی مریم بیرونٚ مقبره ایسه‌بو و گریه کودی. اون گریه امرأ خم بوسته تا مقبره دورون نیگاه بوکونه. نیگاه بوکوده و دوتأ فرشته‌یَ بیده کی لیباسٚ سفید دوکوده بید. او جایی کی عیسی جسدَ بنه بید، ایتأ سرٚ ورجه و اوتأ پا ورجه نیشته بید. اوشأن اونَ بوگفتیدی: ای زن، چره گریه کونی؟ جواب بده: می سرورَ ببردیدی و نأنم کویه بنه‌ییدی. وختی انَ بوگفته، وأگردسته و عیسایَ اویه سرٚ پا بیده، ولی نشنأخته. عیسی اونَ بوگفته: ای زن، چره گریه کونی؟ کی دونبال گردی؟ مریم به خیالٚ انکی باغبانه بوگفته: ای سرور، اگر تو اونَ اوسدی، مرَ بوگو کویه بنه‌یی تا بشم و اونَ اوسنم. عیسی دوخوأده: مریم. مریم خو رویَ اونٚ طرف وأگردأنه و به زبانٚ عبرانیأن بوگفته: ربونی، یعنی اوستاد. عیسی اونَ بوگفته: مرَ ولَ کون، چونکی هنوز می پئرٚ ورجه بوجور نوشوم، بلکی می برأرأنٚ ورجه بوشو و اوشأنَ بوگو: می پئر و شیمی پئرٚ ورجه و می خودا و شیمی خودا ورجه بوجور شوئون درم. مریمٚ مجدلیه بوشو و شاگردأنَ خبر بده کی خوداوندَ بیده‌یم و اونچی کی بوگفته‌بو اوشأنَ بوگفته.